چڙ نه ڪرين ته چئي ڏيان ۽ معاف به ڪج منٺار ته دلبر ۽ درياهه جا عجيب آهن آر. پور پوي نه ته رات ۾ وڃ وسائن هو پار. پٺ ورائي جي ويا ته وري نه ڪن نهار. ڪهڙا آهن دلربا عمرين تي اعتبار. جي ڌڪي ڪيئي ڌار ته طالب مولا ڪيئن ڪندو. اڄ عجيب ڇو نه هئين تون ته سڄڻ ساڳي جاء. پو نياپا نينهن جا محبوب ڇو ٿي مڪاء. گهرائي به گهر ڪري ڇا کانئن ڇا لاء. حڪم ڏي ته هٽي وڃان ۽ وري نه اچان واء. ڪهڙا عيب انيڪ ڪي مون ۾ محب ڏٺاء. طالب مولا کي کڻي تون ته سچي ڳالهه سڻاء. جي نڀائي سگهين ته نڀاء، نه ته به دلبر دعاگو آهيان. هو ڏبي دل جنهن کي ان تان ساڳ سر ڪري گهورڻا پوندا. ڏبي دل جنهن کي ان تان ساڳ سر گهري گهورڻا پوندا. سڄڻ سان نينهن جا ناتا، سڄڻ سان نينهن جا ناتا هميشه ٽوڙڻا پوندا. ڏبي دل جنهن کي ان تان ساڳ سر گهري گهورڻا پوندا. هو وڃي هي عرض ڪر دربان منهنجي يار جانيء کي. هو وڃي هي عرض ڪر دربان منهنجي يار جانيء کي. گهرائيندين ته البت حال دل جا اورڻا پوندا. گهرائيندين ته البت حال دل جا اورڻا پوندا. ڏبي دل جنهن کي ان تان ساڳ سر گهري گهورڻا پوندا. هو پڇي ناصح متان تنهنجو وڃي ڇا مون ۽ دلبر ۾. هي پڇي ناصح متان تنهنجو وڃي ڇا مون ۽ دلبر ۾. هو پڇي ناصح متان تنهنجو وڃي ڇا مون ۽ دلبر ۾. نه ته ان وقت مجبورن، نه ته ان وقت مجبورن ٻه ٽي چپ چورڻا پوندا. نه ته ان وقت مجبورن ٻه ٽي چپ چورڻا پوندا. ڏبي دل جنهن کي ان تان ساڳ سر گهر گهورڻا پوندا. هو نڀائڻ جي گهري ڪو يار سان اي. مولا. هو نڀائڻ جي گهري ڪو يار سان اي طالب المولا ته صبر و ضبط سان سڀ ان ته صبر و ضبط سان سڀ ان کي جذبا جهورڻا پوندا. ڏبي دل جنهن کي ان تان ساڳ سر گر گهورڻا پوندا. سڄڻ سان نينهن جا ناتا، سڄڻ سان نينهن جا ناتا هميشه اورڻا پوندا. ڏبي دل جنهن کي ان تان ساڳ سر گر گهورڻا پوندا. زبردست زبردست ۽ ٽائيم اسان وٽ الاهي گهٽ بچيو آهي ناظرين. اڇا ڪاشف اهو ضرور مان توهان کان پڇندم ته هي جيڪو سنگنگ جيڪو شعبو آهي جيڪا فيلڊ آهي ڇا توهان پاڻ سليڪٽ ڪئي يا هوش سنڀالندي ئي زاهد صاحب جو حڪم ٿيو ته جي هي ڪرڻو آ؟ ابو توهان کي اهو اڳ ۾ ئي عرض ڪيو ته اسان جو خانداني سلسلو آهي. رميسري فقير ان کان پوء ابو تي اها شيء منتقل ٿي. ابو کي ڏسي ڪري وري مون کي به شوق پيدا ٿيو. اڇا جي ها. صحيح ته توهان فرمائش ڪئي ابو سان ته هي ڪرڻو آ ۽ ان کان پوء ابو ان کي ڪنٽينيو ڪرايو ائين ٿيو. اصل ۾ نعت وغيره پيش ڪندا هئاسين مسجدن ۾ ته سڀ دوست وغيره چوندا ماشاء الله تنهنجو آواز به تنهنجي ابو وانگر سٺو آهي تون به ڪوشش ڪر متان اڳتي اچي وڃي. اڳتي اچي وڃي ها ته پوء توهان کي ڇا ٿو لڳي صحيح فيصلو؟ اهو سڀ الله سائين جي هٿ ۾ آهي اسان جي آهي.